مرحبا بتلاميذ الثانية علوم بكالوريا. في هاد الفقرة هادي غنحاولو نهضرو على المعادلات الخاصة بدالة اللوغاريتم. حاولو نجاوبو على هاد التمرين اللي عبارة عن نموذج ديال المعادلات. résoudre dans R l'équation ln du x plus 1 plus ln du x plus 1 tout égale à 0. باش نجاوب على هاد النوع ديال لي زيكواسيون عندي جوج مراحل، يعني ما يمكنش نهضر على حلول المعادله دون ما نذكر دي دو اف، يعني مجال تعريف الداله. كتعرفوا بان الفاريابل اللي داخل الان سوا توجور بوزيتيف. دوزو من المرحله الاولى بروميي ايتاب، قلنا هو الدومين ديفينيسيون. الدومين ديفينيسيون كنشوف الكونديسيون اللي عندي في ليكواسيون E x appartient à d de E équivalent. قلنا الكونديسيون ديال ln داخل ln soit toujours supérieur au 0 du x plus 1 supérieur strictement à 0 et x plus 1 supérieur à 0. Le variable toujours هو x, c'est-à-dire أن du x supérieur strictement à moins 1 et x supérieur à moins équivalent أن x supérieur à moins 1 demi et x supérieur à moins 1. ندير ضغط نيميريك نحدد الدومين ديفينيسيون ديال ليكواسيون E. ناخد مثلا هاد الكولور هذا نمثل بيه x supérieur à moins 1 demi، ندير moins 1 demi، يعني ضغط نيميريك هو هذا. وندير كولور اخر نمثل بهاد الكولور x supérieur à moins 1، يعني moins 1 غتكون هنا. يعني لي كولور مشتركين في moins 1 demi plus l'infini. اذا دي دو او كنشوف لي كولور فين مشتركين، عندي moins 1 demi plus l'infini. l'infini toujours ouverte، عندي moins 1 demi strictement معمر ln de 0 كاين، ln toujours supérieur strictement 0. دونك الدومين ديفينيسيون هو moins 1 demi plus l'infini. دابا كتجي المرحله الثانيه دوزيام ايتاب. بالنسبه لدوزيام ايتاب يعني نفس المراحل اللي كنتبع. دوزيام ايتاب هو ريزودر ليكواسيون. on a l'équation E عندي ln de x plus 1 plus ln de x plus 1 égale à 0. الفكرة اللي كاينة في ln هو انك كتحاول نكون كنهضر على ln في واحد الكوتي égale à ln. عندي هنا بلس، كنعرف القاعدة ديال ln on a ln de a multiple b égale à ln la valeur absolue de a ln la valeur absolue de b. هنا الكونديسيون avec a multiple b c'est supérieur à 0. يعني عندي لا سوم انا نحولو على شكل برودوي، يعني تحول من لا سوم البرودوي هي équivalent ln de x plus 1 factoriel x plus 1 égale à 0. هاد زيرو هاد نفكر انني نردو على شكل ln اللي هو ln de 1.
équivalent عندنا ln de x au carré نشر plus 2x plus x plus 1 égale à ln de 1. ممكن ندخل l'exponentiel. إلا دخلنا l'exponentiel exponentiel ln de x au carré plus 3x plus 1 équivalent égale exponentiel ln de 1. كنعرف بأن الدالة والدالة العكسية على أساس أن ln هادشي اللي كاين هنا خص يكون بوزيتيف. f rond f moins 1 de x égale à x. هنا كنهضر على الدالة والدالة العكسية équivalent أن 2x au carré plus 3x plus 1 égale à 1. نسامبليفي ب 1 غتبقى لنا 2x au carré plus 3x égale à 0. نفاكتوريزي هنا ب x équivalent أن x au facteur de x plus 3 égale à 0. Produit de deux nombres égale à 0 équivalent أن x égale à 0 ou 2x plus 3 égale à 0. La variable dit toujours هو x égale à 0 ou x égale à moins 3 demi. هنا كتجي المرحلة أنني نجيستيفيي يعني نتأكد أن لو نومبر كي appartient à d de f. عندي domaine définition هو moins 1 demi plus infini. هذا appartient à moins 1 demi plus l'infini. وهذا n'appartient pas à moins 1 demi plus l'infini. Donc toujours la solution هي اللي كتنتمي لنا للدومين définition de l'équation E. Donc S هو l'élément اللي كينتمي ليه للدومين définition اللي هو 0.